ادا ڀائو جان توهان ماتلي اسپيل ٻڌايو انگلش ۾. MOTAZ ماتلي. ڇا ٻڌايو؟ MOTAZ معنيٰ ماتلي. کل ته سهي، هي منهنجو هيانء ٺري. ڇڏ رساما، ٺهي پئو قرب ڪري. ڇا تي ناراض آن، ڇا تي ناراض آن. جي رشيده مان هتي موجود آهيان ڳوٺ جي ٻارهوئي جيئن توهان ڏسي رهيا آهيو ته هي جيڪو پول تي همراهه جيڪو آهي سو چڙهي ويو آهي ۽ اهو هڪڙو عاشق آهي جنهن کي خود خطرناڪ چون ٿا. ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. تو مان ڌپ اچي ٿي ڇيڻن جي. ديڳڙين کي سنڀال، معاف ڪجو ديڳڙيون گهڻيون ٿي ويون هڪڙي کڻون ٿا. ديڳڙيء کي سنڀال ڪم ايندئي. ساڳي پاروٿي دال ڪم ايندئي. ٻين جي نياڻين کي اکيون ڦاڙي ٿو نهارين، پنهنجي زال کي سنڀال ڪم. اي منهنجا محبوب سائين تون ڪونه ٿو ٺهين. باقي الله مالڪ آهي. مان به ايڏا تعويذ ڀيڙيندو سائين جو ياد ڪندي وري. تعويذ لکرايم ساڙيندس باهه تي. ڏسان. مار پوي توکي مار پئي ڪو خدا جي مار پئي مون کي رولي ڇڏيئي مون کي ڏٺو ڪيئي کان مٿان. وو فقير سائين وچ ۾ نه ڳالهاء وچ ۾ نه ڳالهاء تو کان ڀلو ته اسان جي پيء جو گهوڙو هيو. مان ان سان ڪيو پيار کي ڀلو ڀلو نه ويو بس. ڪري گهوڙي سان شادي تنهنجا مون آن. اهو غير پارلياماني غير پارلياماني تون هتي پارليامينٽ ۾ ويٺو آهين ڇا غير پارلياماني پارلياماني ٻولي استعمال نه ڪريو تون ڪهڙو M N A M P A جو پٽ آهين جو هتي وري غير پارلياماني هتي. ڏسو اسان. دل منهنجي ۾ ڌڙڪو ٿي ويو، ساهه منهنجي ۾ سرڪو ٿي ويو، من خير جي هجي ڪا ڪال، وهڙي آ مبال تنهنجو ڪمال، ننڍي وڏي جي ڪن تي ڪال، وهڙي آ مبال تنهنجو ڪمال. جي ني ڪهان پارو ڪو ڇوڙ دو، پارو ني ڪهان شراب ڇوڙ دو، ممي ني ڪهان گهر ڪو ڇوڙ دو، ايڪ دن ايسا آ جائي گا مان دنيا ڇڏي ويندس، حسن جو پوڄاري. بک تي وڻن جا پن کاڌا اٿئين. اسان وارا پوڙها رڳو ناس ڏيڻ ۾ پورا. حرام جو دين سکن. ناس ڏئي ڏئي ناسون جهڙو موٽر سائيڪل جو سالنسر. خود. اسان وارا ڇورا چپ ڪڍيون ويٺا آهن. بابا مون کي نه واشائو مان ڊاڪٽرياڻي هيس. ڇو تون بلڊ پريشر چيڪ ڪرائيندين ڇا؟ اها وت ئي نه هلاء ڪندو چئي سائين کان تنهنجو بلڊ پريشر ڪونه هلاء. هو چانهه واري توسان ياري ناهي مور منهنجي. هو. چڱو جيڪڏهن توهان کي هڪڙو ڪو ڏجي اسائنمينٽ، اسائنمينٽ سمجهو ٿا؟ اسائنمينٽ توهان کي ڏجي هڪ ڊاڪيومينٽ. نه نه مان نه کڻي سگهندم هاڻي. هري ڀري وزن آهي انهي جي به پلال جي ڀري انهن مان کي ڏني مان نه کڻي سگهيم ڇو جو اسان سڄي عمر پنهنجو مان پڪڙي. ڪڀي اڪيلي مين آئو گپ شپ ماري گا. تمهاري گهر مين ماء بهن نهين هي؟ نهين پشاور گيا هوا گهر خالي هي چلي. تمهين شرم نهين آتي؟ شرم آتي هي 12 بجي. پڪوڙا صاحب او پڪوڙا صاحب. ڌوڙ وجھ پڪوڙي کي هڪڙو منٽ ها پڪوڙو ناهي منهنجو پيرو نالو آهي پيرل پيرل پڪوڙو پيرل پاڳلاڻي ها. پڪوڙو پيار ۾ چوندا اٿو توهان کي. پڪوڙو پيار ۾ پڪوڙو به ڇڏ پڪوڙو پاڳلاڻي.